سلام طعنا باللي زخبركم تملكتنا كاب اي تي في مدب قنقوات قرنيا على تاو معد زينا كاب سعد جميرو نابخم كبليو معد زينا نمرحو نازريت بريهو حابيركم كتأنحي فلما حتصرت زيناتات إثيوبيا نلوت خباب أير زي سكون لمعات كتمان مسفح فاح إنفستمنت ولك الزفر كم تتقلب منيستر كتمان مسرته لمعاتن جالت وساني قليتن اتا منيستر عبدو باينات خايدة بزركاب قبائي كوب إسران شومونتن ابستقبرة زتا بانال إثيوبيا نلوت خباب أير زي سكون حاملواي لمعاتنا قبرتو تركب مقصاص زملكات لمدكافيلن أبا إثيوبيا سقمتات لوت خباب أير مسها قراو لمعاتن إنفستمنت زفر ولكن بمتعام نلوت خباب أير زي سكون لمعات كتما قاهدن مقبار بتكنولوجي تحجزه بحبريتاز معبلن زلق زخونة المختمار لاي خمزخونة تمنيستر حبيران زحدس حيلي بمتنخار سمارت تكنولوجي تكبارو بمقبار أطاقما حيلي بممتتانن سنة مهدار بمحلون كمون بخلات كاربن بمنكايس ققر لمعات قاهدن مقبار هقراو رأي ألن نخبلا قليزان زفر ولكالو تخباب أيرا بقمت سأتوا إنفستمنتات نخوافرو منقستي أبهنسات عقمن لوط لمدن نمحقاز دلو خبزو خانة مقلاتن كابتن مينيستر زرخمي حابريتام يرد ኢትዮጵያ ስትራቴጂ حملዋይ ቁጠባን ምትግባር ትገብሮ ጻዕሪ ንዝተረፈ ዓለም ኣብነት ክኸውን ዝኽእል እዩ ክብሉ ኣመራርሓ ዓለም ለኸ ትካል ልምዓት ተዛሪቦም ኣብ ዱባይ ናተኻይደ ምስ ዘሎ ጉባኤ ለውጢ ከባቢ ኣየር ጎና ጎኒ ዝተፈላለዩ ኣህጉራዊ ዘባውን ክልቲኦም ዘተታት እናተሳለጡ እዮም ኢትዮጵያ ኣብ ኮፕ 28 ንምርኢት ክፉት ኣብ ዝገበረቶ ዓውደ ርኢ ኣብ ዝተኻይደ መድረኽ ኢትዮጵያ حملዋይ ቁጠባን ምትግባርና ስራሕቱ ዘላ ስራሕ ኣቕሪባ እያ علم لخت كالات المعات إثيوبيا بحملوا أسرن ترفات ليماتن نسرحتو زلا السراح لو تخبابا أير بزلاقنت مفتاح تقبرت عرب مخانو علم لخ أفلتو كوهابو خمز قبا أبت مدرخ الإلوم كبل ريبورترنا تمسكن شفراو سابسيبو أب كلل تجراي أبزحز وانزر أزلو سدات مناسب معقات العلت أمتى بمهاب كسر حلو خمس قباء مكتل جيزاوي رأس محدار كلل تجراين كابيني سكرتارات زي ما أقول محداران ديمقراطايزيشن ليتنال جنرال تعد كان قبرتن سايقليت بيرو قداي مناسي جيزاو محدار كلل تجراي أبز قداي زي حقا وسدات صعبيناتو من مفتحتاتو من زد أمتى مدرخ ذاته مستفل عليه كفالات حبر السبب بكتمام غلي سالت ألم بسنكي اتزقات أما خوينا سيعبو كل مداي محبر أو قلولاو بمقطامو مناسي نسدات يقالعو مهلاو أبت مدرخ قريبهم نزد أميتو مستفل عليو مزنعتها وصحفات أبت مدرخ زغرب انتخونو أبز حلف خلت عمتات راح لعلي 34 شح مناسي كابت تقراي كم زوتو أبت زغربت حوف تقليج نايز قند مخنياتات دما سئنا سراح درقي زي من رقاء بوليتيكا خناتات عدل سراح زفترو بروجكتات لمعات زي مزرقاحن زبلو مخانم تحبيرهم سلازخونا سدت مناسب معقات العلت أمتا بمهاب سرحلو يقبأ تباهيلهم ليتنال جنرال أرقان قبرة سائي تحزي زقات امزلو سدت مناسب بفلاي أبا دحرا خوينات كقات مو خابز خلق لولوات حاد ولا كوانت خونا أبا مفتحو قنا فولي ربرب يتقلبي لهم نزل مفتاح دما كابتي كساب حزز متانا لو منقدي بسفلي كاب بوليتيكاوي أكايدانا جميرو معروز خونا لوتي كنا متسق يقبأ لهم
صحاي زبزحو كنتات أي رزقنا بمتقام زبزحو أخال بجزين خكبو ميستر حرشة حساسي بوم صحاي زبزحو كنتات أي رزقنا بمتقام حرستوت أمرارحة سمويا حرشان زملكتهم كفالات حبر السبن استوارد سرارحة أنا خيرا بما أتسأل زبزحو أزرقتي بجزين خكبو منيستر حرشة حساسي بلوم أبا منيستر حرشة أفتام سراح مراحل لمعات أزرقتي أيتا إساياس لما بزر استشفنا مريت حرشة زحاشا مخان حبيرهم كابزي زحاليفو زرقح الزناب نأطغ أما تكنولوجي حرشة بمهلهم أبزبنا مهرتي خلطشحن 15 بغند زرقتي 513 مليون كونتال مهرتين مركب زي تتحزت المخمز عوت قليج لوم زبن ببركاجر بلمعة مسمو سرناي 117 مليون كونتال مفراي تسلمه نمعوات سبزحيثني عرسهم قده 5 واتو اتما فتام السراح متحسابهم كابتن مينستر ترخب حبريتا يملاخد أمرارحة كاب سلطنا زرخبو فلطات هاب تكبار جبوط لوط خمس تثبيت يقبر كبلو مكتل بريزيدنت بارتي بتقلنا أيتا آدم فرح قليتهم أيتا آدم فرح كاب عدانا بتقاب زبل مري حساب أب جينكا ما أهل سلطنا زوها بزلو سلطنا هنسات عقم أبالاتنا مرارحان منقست بمركب ملأختهم حلالي فهم أب ملأختهم بتخطاتها لزوها بزلو سلطنا أب مرارحان منقستي نايت حساسبا خلاتن تكبارن حدنات نخلو زقبريلهم أبي إثيوبيا تجمر لوطي معبالا عبيت نمعوات عقم زخونا مرارحة كم زفتر ون تزاريبهم اتسلطنا بقندو 4 روحاتات كم زلو بمقلات أب هاقراوات حساسوا كساب حزي أبستر خبو وتئيتاتن أب كيدي زقات أمو عنكفاتاتن أب قصالي زقات أمو تأقاماتن مفتحتاتن زتأمت إيلهم سلازخوانا نتمرارحة توهابو حلافنتن لوخون ببقعات نموت آزاخ الفلتات كألاتن لمدن زشمتلو مشواقات أمي كم زخوانا حبيرهم أمرارحة كاب سلطنا زرخبو فلتات بتكبار جبوط لوط خامت تثبيت يقبر كبلون أتحساسي وام أبلات بايتو وكلت هزبي لعلى كل تبيلين بربزخانة وزقنا تهنتو أبزر كبو بروجكتات عدتا ساليتهم أبتو عدات منيستر عنا دكتور ليا تادسن مكتل أفا قبائي بايتو وكلت هزبي لومي بدون حاويسو كالوت أبلات بايتون حلف تسرح ترخيبهم توم بروجكتات أبتحت منيستر عنا بكتما دي سباب زركبو هوسبيتالات نتهنت يركبهم دكتور ليا تادسة توم بروجكتات ملكيتن أبلات بايتو بزقبر أوغلتا كلتا بيليون بربجاز تتحزلو من أبوشتي لعلي حاد الشح عارات زحزون بروجكتات كم زخونو برهن أبا كيد هنس ركبتهم بروجكتات موهب قلقالوت حكمنا لبي كانسرن كالوت مأخلات موهب قلقالوت حكمنا كم زخونون مقلاتن قلقالوت زينا إثيوبيا تبصيبهم هنس أتتهم بروجكتات متزازم دما بزفرت عنا بفلاي تمحل لفتي زيكون حمامات قلقالوت حكمنا أمم حياش رؤيستوات أو خمز هلو قليتن على معودات أبالات بايت وكلت هزبي ثم بروجكتات ركبلو خونتات بمعزاب أدلا يختتلن حاجز إن مقبار كم زخونة دما تحبيرو بزرزرنا بزحزنا يوم زيناتات حليفنا بعل معلتي بهر سبات إثيوبيا أبز حلفو 17 عامتات أبستفلاليو ختماتات تابع اليوم تبعل حدنت إثيوبيا متنخارن تأجام نيرو أبز حز ساعات الرأيقون ستاتن زي مردا أن متراف معلت بهر سبات بخمي متقامي كأل نزبلو حتوتات أفا قبائي بيت مخري فيدريشن زخونو أي تاقنيو تشاقر ملاشيبو مالوم مهلي تادلة السنة دي أطولة دهاب ياسين كتاربويا بعل معلتي بهير سباتن حزبتاتن إثيوبيا نزحلفو 17 عامتات باستفلاليو منقدي عب استفلاليو كتماتات كخبر صنحيو إذا بعل حدنت إثيوبياويان عم متنخار زنبرو عاونتاون ألوتاو صلوان انتاي كم زمسل أفا قبائي بايتو فيدريشن أغانيو تشاقر مس إي-تي-في أبز نبرو مصانحيت أبريهم يوم إثيوبيا يبزها أغرنات بزهانت يالبات أغرنات إثيوبيا ناي بزحات هاجر بزحانت زلو هاجريا بمخانو ازوم بزحات حزبتات هايمانوتات زفالتلو مدرخيو إثيوبياويان بركت زبلو مننتات تراخيبوم قانقوم ባህሎም ሳዕስዒቶም ዘርእይሉ ንስንሶም ዝራኸብሉ እዩ ብምዃኑ እዚ ኣብ ዝኾነ ስርዓተ መንግስቲ ከም እወንታ ክውሰድ ኣለዎ
كم قدلت انترى دما ناي بهر بوليتيكا مسعبنا من نتصال عمتيو كريتا تسابي خويو زبلو أكلات اللو زي لهيك أن نحنا نقبرو بمخانو أمونغو هزبتات صليئت يلن أبزخونا يخون بهر حيمانوت صليئت يلن صليئت نسبخ زلنا نحناينا بمخانو حق أنيا تاريخ هزبتات نمفلاتن نمرقاقاتن تفتينيو اخول قناي كونن نزحلفو 17 عامتات قدم لوطي عب زنبرو عامتات زخبر زنبرو بعالات سبات مننتهم زرأيلو مفلات زفت أرأيو زبلو وجنات كم زلوا خينهم بخالي وجن دمع أتبعال حد نتون نزعز إليو زبل لو نزبل حتون من لا شيء بميم يبيرت ياكي قولتو يوتابت ሁኔታን የነበረው በኢትዮጵያ ሕቶ ብሔር ጎሊሁ ዝወጸሉ ኩነታትዩ ነይሩ ታሪኽ አብዮት ኢትዮጵያ እንትንርኢ ማለትዩ ብምዃኑ ይህወደግ ስልጣን ምስሓዘ ሕቶታት ብሔር ሕገ መንግስታዊ አፍልጦ ረኺቡ መሰል ብሔር ብሔረሰባት ናብ ተግባር ተኣትዩ ኣብቲ እዋን ፖለቲከኛታት ምኽባር መሰል ብሔር ብሔረሰባት ንምንጽጻል ዘይተጠቐምዎ ነገር የለን تاريخ ጨቋንን ተጨቋንን ብዝለዓለ ኩነታት ዝተሰበኸሉ ምንባሩ ይፍለጥዩ ሕዚ እትለውጢ ነዚ ንምእራሚው ዝንቀሳቀስ ዘሎ ንሰብ ካብ ከባቢ ዝመጽዩ እዚናተዩ ንስኻ ኣባል እዚ ብሔር ብዘይምዃንካ ኣብዚ ከባቢ ክትነብር ኣይትኽእልን ዝብሉ ኣተሓሳስባታትን ካልኦትን ኣኽራርነት ብሔር ዝወለዶም ተግባራዊ ምንቅስቃሳት ኣለዉ እዚ ግና نزحلف 50 عامات زتواهل لناي بهير بوليتيكا زفتقرو تاريخيو بمخانو بعل بهير بهيرسب مخبارو مقرراب حونتيو امصيو مبر من نصصال يمصن اكواداس من نصصال زنكيو اخررت بهيرتኛታት دليت سلطان بهير بوليتيكا تطقيمهم استزابعت تحساسبا بمفطارو نزي اب متعرراي ام مقرامن اندا تسرح مخانون اتوم افقوباي حبيرم يوم አክራሪ ብሔርተኞች አሉ ለስልጣን የሚፈልጉ አኽረርቲ ብሔርተኛታት አሉ ስልጣን ዝደልዩ ሃፍቲ ዝደልዩ ነዚ ብሔር ፖለቲካ ተጠቂሞም ኣብቲ ካልእ ብሔር ጽልኢት ዝነዝሑ ብፍላይ ቅድምት ለውጢ ንስኻ በቋንቋኻ ከይትግልገል ከይ ሓልፈልካ ዝነበረ ካልእ ጸላኢ ኣለካ ዝብል ኣተሓሳስባ ብጣዕሚ ዝተዛብዐ ስለ ዝነበረ ነዚ ኣብ ምእራም ክንሰርሕ ኣለና ፖለቲካዊ እቲ ልሂቅ ዝፈጠሮም ነገራት ብይቕረታ بحونت معصاو يدلي نزي عصيخا إثيوبيا ناي هبر بهراونت حزبتات بزحات مننت زلوا هاجر حدنتها زتحلوت غير كان مقصال اندا سرحنا لوينا لوم زبن نمبل 18 غزي زخبر معالتي بهر بهرسابات حزبتاتن إثيوبيا نحمشت معالتات نمخبار بفول مدلاوات اندا تغبر مخانون افا غوباي بيت مخر فيدريشن اغنيو تشاغر حبي روميا ይባል ሲከበር አንደኛ በዓሉ ምክንያት በማድረግ የስፖርት ውድድር እናካሂዳለን እዚ በዓል እንትኽበር ውድድር ስፖርት ክካየድዩ ነቲ በዓል ምኽንያታት ብምግባር ምርኢትን ንግድን ባዛርን ክካየድዩ እዚ ድማ ከተማ የነቃቅሕዩ ኣብ ከተማ ጅግጅጋ ዝነብሩ ነበርቲ ዑደተኛታት እውን ይበዝሑ ምርኢት ባህሊ እውን ክካየድዩ ሲምፖዚየም እውን ክሳለጥዩ እንታይ ዓይነት ዲሞክራሲ የድሊ ኣብ ዝብል እውን ክዝተዩ እዚ እውን ኣብ ቀጻሊ ንእነካይዶ ሃገራዊ ምክክር ሓደ ኣጀንዳ ዘበርክትዩ لوم عمت أب كتما جيجا زخبر معلت بهر بهرساباتن حزبتاتن بزدما أخونتات نمخبار مدلاوم نباتي تاختما قليتهم تومر إتو هابتي نتبع على المخبار نزمت وقايش نمقبال كمز تدالوون حبيرو مالوم ريتو توم نبرتي تيدروس تادسا 5 سنة دي ولوم كبرا كتاوالا بد غزي ور كميقرو غزي جمرو كخبريو كاب زباللو علت جميرو حبرت سبزا كتما كاب صريت جميرو استفلال امامات بموغان دلونتو نارييو نابنت نبرت زا كتما قلم غزيوم بمحداس صريت كتما بمحلاو من نققح نارييوم የተለያዩ መሰረተ ልማቶች አሉ ዘተፈላለዩ መሰረተ ልማዓት አለው ብርክት ዝበሉ ህንጻታት አለው መንገድውን ተዳልዩ معالتي بير بيرسب أب زخبرلو علت زسرحو سرحت له بروجكت مايو وانت زازيمويو زخاء بزح ترجم له إلى بوجنا يعمل بجيجا زلو كنتا سلام 100% زت أمامن يوم سلام هنا بطام سلام عليه زت أمامن سلام عليه كنت أنا ون أزيون دعبه قاش شاخ مس كلود ما بتعم حق ساتينا
ጅጅጋ ላይ የብሔር ብሔረሰብ በዓል የሚከበርበት ወቅት መዓልቲ ብሔር ብሔረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ አበ ጅግጅጋ አበ ዝኽበረሉ እዋን ዕብየተ ከተማና ማለት እውን ጽባቐ ልምዓታ ዘርኢ ዓብዪ ዕድል ብምዃኑ ተተኻኢሉ አበ 2 ዓመት ሓዲኡ ተዝዋሃበና ክብል ይደሊ በጣም ትልቅ አስተዋጽኦ አለው በከተማው ለሚካሄደው ዓብዪ በረከት ኣለዎ ኣብ ከተማ ንሳለጥ ዕብየት ንሆቴላት ንቱሪዝም ዝለዓለ ረብሓ ኣለዎ ተጨርስ አልቋል ሁሉም ነገር ሆቴሎቹም እንዳለ ፋሲሊቲዎችም ተሟልተዋል ዝነበረ ምድላው ተዛዚሙ እዩ ሆቴላት ተዳልዮም እዮም ከተማና እውን ጋሻታታ ንመቐባል ተዳልያ እያ ዌልካም ኢልና ንመቐባል ተዳሊና ኣለና ትልቅ አስተዋጽኦ አለው በጣም ትልቅ አስተዋጽኦ ያልተዋወቁትን ዓብዪ አስተዋጽኦ ኣለዎ ዘይፍለጡ ብሔር ብሔረሰባት ኣብ ምፍላጥ ዝለዓለ እጃም ኣለዎ ሓድነትና ጥንኸሩን ዓብዪ በርከት ኣለዎ ኢኮኖሚ ለልማት ንልምዓት ንርክብ ህዝቢ ንምጥንኻር ብጣዕሚ ረብሓ ኣለዎ ያው እንግዲህ ብሔር ብሔረሰቦች ጅጅጋ ላይ በመከበሩ መዓልቲ ብሔር ብሔረሰባትን ህዝብታትን ኣብዚ ኣብ ከተማና ብምኽባሩ ንኢትዮጵያዊነተይ የጠናኽሮ እዩ ኢለ ይኣምን እየ ኣብ ኢትዮጵያ ዝተፈላለዩ ብሔር ብሔረሰባትን ህዝብታትን ኣለዉ እዞም ብሔር ብሔረሰባትን ህዝብታትን ድማ ብሓባር ተኸባቢሮምን ተፋቒሮምን ምንባሮም እዚ መድረኽ የርኢ ኢለ ይኣምን ሃፍቲ ተፈጥሮ ብምልማዕ ምዕባለ ኢትዮጵያ ከረጋግጥ ይግባእ ኢሎም ኣብ ስልጠና ዝሳተፉ ዘለዉ ኣመራርሓታት መንግስቲ እቶም መሰልጠንቲ ብዩኔስኮ ኣብ ዝተመዝገበ መልክዓ ምድሪ ገዲኡ ዑደት ኣሳሊጦም ንጸብጻብ ኣገርነሽ ኣየልኝ በሪሁ ብርሃነ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ኢትዮጵያ ዝዋሃብ ዘሎ ራብዓይ ዙርያ ስልጠና እናወሰዱ ዝርከቡ ኣካላት ኣመራርሓ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዑደት ኣካይዶም ኣለዉ ኣብ ዞባ ጌዲኡ ዝርከብ መስሕብ በጻሕቲ ዓዲ ትኽል እምኒ ዝተመልከቱ ኣካላት ኣመራርሓ ኣብ ዑደትና እቲ ዝዋሃበና ዘሎ ስልጠና በተግባር ክንሪኦ ኪኢልና ኢና ይብሉ ሁላችንም በየአካባቢያችን የተለያዩ ጸጋዎች አሉን ኩላና በብኸባቢና ዝተፈላለዩ ጸጋታት ኣለውና ነዞም ጸጋታትና ብግቡእ ተረዲና ኣብ ረብሓ ነውዕለት ኮይና ሃገርና ኣብቲ ናሓስቦ ብልጽግና ክትበጽሕ ልዑል ኣበርክቶ ኣለዎ ዋና ኣመሓዳሪ ዞባ ጌዲኡ ዶክተር ዝናቡ ወልዴ ኢትዮጵያ በመዳይ ሃፍቲ ቱሪዝም እናሃነጸቶ ንእትርከብ ቁጠባ በዩኔስኮ ሓድጋ ዓለም ኮይኑ ዝተመዝገበ መልክዓ ምድሪ ጌዲኦ ተወሳኺ ዓቕሚ ዝህብዩ ዝብል ሐሳብ ሂቦም እዮም ሀገራችን በቱሪዝም ኢኮኖሚ የጀመረችውን አቅም ሀገርና ዝጀመረቶ ምጉልባት ቁጠባ ቱሪዝም ኣዝዩ ዘብርኽ ከባቢ እዩ ዕቑር ሃፍቲ ዘለዎ ከባቢ ምዃኑ እዩ ዘርኢ ሰብ ሃፍቲ ኣብዚ መጺኦም ኣጋይስ ጸንፍሎም ሎጃት ከልምዑ ኣለዎም ብሓባር ዘለዎና ጸጋታት እንተተረቢሕናሎም እዚ ሃገር ተስፋ ኣለዋ ሰልጠንቲ ኣካላት ኣመራርሓ ኣብ ጌዲኡ ዘለው ስራሕቲ ሕርሻ ተዘዋዊሮም ተዓዚቦም ኣለዉ ኣብቲ ከባቢ ዝረኣናዮ ልምዓት ሕርሻ ተስፋ ወሃቢ እዩ ኩሉ ዜጋውን በብኸባቢኡ ዘሎ ጸጋ ናብ መዓላ ክልውጥ ይግባእ ኢሎም ኣለዉ ኣብ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ዴኤታ መተሓበሪ ማእኸል ህንጸት ዴሞክራሲ ኣይተ ካሊድ ኣልዋን የተለያዩ ጸጋዎች አሉ ዝተፈላለዩ ጸጋታት ኣለውና ብግቡእ ክንጥቀመሎም ኣለና ብልጽግና ንምርግጋጽ እዞም ኩሎም ጸጋታት ተፈጥሮ ብግቡእ ምክንኻን የድሊ ብተመሳሳሊ ኣብ መቱ ኢሉባቡር ስልጠንኦም ዝከታተሉ ዘለው ኣካላት ኣመራርሓ ምዕዛቦም ተወሳኺ ግንዛበ ዝሃቦም ምዃኑ ይዛረቡ ናብ ከባቢኦም ተመሊሶም ድማ ዝረኣይዎ ሰናይ ተመክሮ ንምግፋሕ እታወት ዝረኸብናሉ እዩ ዝብል ርእይቶ እውን ወሲኾም እዮም ኢትዮጵያ ዝቐመጠቶም መደባት ቁጠባዊ ዕቤት ንምትግባር ኣካላት መሪሕነት ብልዑል ተበግሶ ክሰርሑ ይግባእ ዝብል መልእኽቲ እውን ተመሓላሊፉ ኣሎ እንግዲህ በአጠቃላይ የገጠር ግቦች አሉ ዓላማታት መደብ ልምዓት ገጠርን ዓላማታት መደብ ልምዓት ከተማን ኣለዉ ኩሉ ንምዕዋዝ ዘለና ዓቕሚ ክንጥቀመለና ዝብል ሃገር በቆል ህንጸት ቁጠባ ሒዝና ኢና ንኸይድ ዘለና ብተመሳሳሊ ዜና ኣብ ማእኸል ስልጠና ኣምቦ ዝርከቡ ሰልጠንቲ ኣመራርሓ ኣብ ዞባ ምዕራብ ሸዋ ዘለው ስራሕቲ ልምዓት ተዘዋዊሮም ተመልኪቶም እዮም አቅም ከመገንባት ባለፈ ዓቕሚ ካብ ምህናጽ ሓሊፉ ብዙሓት ጅማሮ ስራሕቲ ፓርቲ ብልጽግና ዝረኣናሉ ተመክሮ ዝወሰድናሉ ደስ ዝብል ስልጠና እዩ ኣነ እውን ሕጉስቲ እየ ነበርታ ኣምቦ ኣቀባብላ ጋሾምን እንግዶቶምን ብጣዕሚ ደስ ዝብል እዩ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ዝካየዱ ዘለው መድረኻት ስልጠና ዝመጽእ ረቡዕ ክዛዘሙ ትጽቢት ይግበር
زين عداقام መንግስቲ ናብራ ሕብረተሰብ ንምምሕያሽ ኣብ ዝገብሮ ጻዕሪ ብፍላይ ብዕዳጋ ቀዳምን ሰንበትን ዝገብሮ ክትትልን ቁጥጥርን ውጽኢት ናምጽአ ከም ዝርከብ ተሓቢሮም ብመሰረት እዚ ዕዳጋ ቁሩብ ምምሕያሽ ናተራእየ ከም ዘሎ ዘዘራረብናዮም ወሃብቲ ርእይቶ ገሊጾም ኣሎም ሙሉ ብርሃን ግርማ ያዘራሪባቶም ኣላ እዚ ኣብ ከተማ አዲስ አበባ ዝርከብ ዕዳጋ ሜክሲኮ ፍሉይ ሽሙ ድማ ዕዳጋ ሰንበትና ተባለ ዝጽራሕ ቦታ ዕዳጋ እዩ ኣብዚ ዕዳጋ ከም እንቋቁሖን ሽጉርቲ ዝኣመሰሉ ብርክ ዝበሉ ንምግብነት ዝውዕሉ ነገራት ነቲ ሕብረተሰብ ብሕሳር ዋጋ ይቐርቡ እዮም እዚ ዕዳጋ ኣብ ሰሙን ክልተ መዓልቲ ማለቱን ቀዳምን ሰንበትን ዝሳለጥ እንትኾን መንግስቲ ናብራ ማሕበረሰብ ንምቅላል ኣብ ዝገብሮ ጻዕሪ ኣብቶም ነጋዶ ዝጠበቀ ክትትል ከም ዝገብር ብምግላጽ እቲ ሕብረተሰቡን ተረባሒ ከም ዝኾነ ኣብ ቤት ጽሕፈት ንግዲ ክፍለ ከተማ ልደታ ጉጅለ መራሒ ንግዲ ዝኾነ መንእሰይ ተሾመ ሽፈራው ይገልጽ ቁጥጥር ላይ እንግዲህ እንደምታዩትኛ እሁድና ቀዳም ሰንበትን ቁጥጥር ንምክያድ ኣብዚኢና ንጎ መጺና ካብ አቀማመጣ ድንኳን ጀሚሩ ዘሎ ነጋዳይ ሕጋዊ ድዮም ኣይኮኑን ዝብል ነገር ንከታተሊና ቁጽሪ ነቶም ነጋዶ ሂብናዮም ኢና በመሰረተ ቁጽሪ ዝርዝር ዋጋ ንልጥፊና ኣብ ሕብረተሰብ ዘሎ ጽዑንቶ ናብራ በመጠኑ ስለዝፈትሕ ዝጠበቀ ክትትል ዋጋ ከይወስኹ ንከታተሎም ኢና ነጋዳይ ልዕሊ ዓቐን መክሰብ ይትረፎ ዝብል ድማ ኣብ ንግዲ ኣትክልትታት ዝተዋፈረ መንእሰይ ዓሊ እዩ ሁሉም ቢተዛዘብ ኩሉ ሰብ ክትሓላል ኣለዎ ባህላ እየ ኩላትና ኣብ ሓንቲ ሃገር ኢና ንነብር ስለዚ ክንተሓሳሰብ ኣለና ካብ ጸገም ንምውጻእ እዚ ብሕታ መማረጽ እዩ ነጋዳይ እውን ልዕሊ ዓቐን ዝኾነ መክሰብ ተዝሓድጎ ንኹላትና ጽቡቕ ይዝኸውን መንግስቲ በዝገብሮ ክትትል ናብራ ማሕበረሰቡን ኣብ ምርግጋዕ ከም ዝርከብ ዘዘራረብናዮም ርእይቶ ሃብቲ ይገልጹ አሁን ተረጋግቷል ሕዚ ብጣዕሚ ተረጋግዑ ምባል ይካል በዚ ይቀጽል ተመስገን ምባል ይደሊ ገበያው ከበፊቱ ትንሽ የተረጋጋ ነው እዚ ዕዳጋ ካብ ዝሓለፈ ዝሕሸ እዩ ቅድም ክብል ሽጉርቲ 130 ብር ነይሩ ሕዚ ካብ 80 ክሳብ 85 ይብልዎ ኣለዉ መብዛሕትኦም ንምግብነት ዝውዕሉ ቀኒሶም እዮም መንግስቲ ካብ ዘውፅኦ ዓቐን ታሪፍ ወጻይ ንዝሸጡ ነጋዶ ዘየዳግም ስጉምቲ ከም ዝውሰድ እውን ሓላፊ ጉጅለ ንግዲ ክፍለ ከተማ ልደታ ተሾመ ሽፈራው ይገልጽ እኛ ዋጋ ሲጨምሩ እንግዲህ በብዙ መንገድ ነው የምንከታተላቸው ንሕና ዋጋ ከይውስኹ ብዝተፈላለየ መንገዲና ንከታተሎም ለአብነት ኣብ ጎኒ እቲ ነጋዳይ ኮይና እሱ ከይርአየና ንሰምዕ ብኻል ወገን ድማ ዘዕዱጉ ሰባት ልኢኽና ነጻሪና ቁጽሪ ተዋሂብዎም ሽም እውን ተጻሒፉ እዩ ኣብ ትሕቲ እቲ ቁጽሪ በመሰረት እዚ ኣብቲ ዝወሰኸ ሰብ ዘየዳግም ስጉምቲ ንወስዲና ዋጋ ኣብ ዝወሰኸ ኣካል ድንኳኑ ካብ ምፍራሽ ጀሚሩ ዝተፈላለዩ ሕጊ ዝሰዓቡ መቕጻዕቲ ይውሰደሉ እዩ ኣብ መወዳእታ እውን ኣግባብ ዘይብሉ ወሰኽ ዋጋ እንትርአ ናጻ ብዝኾነ መስመር ስልኪ 8588 ብምድዋል ኩሉ ማሕበረሰብ ሓበሬታ ንኽህብን ግደ ዜግነቱ ንኽዋጻእ ሓቲቶም ፕሬዚዳንት ጅቡቲ እስማኤል ኦማር ጊሌ ቀዳማዊት እመቤት ካድራ መሐሙድን ኣብታ ሃገር ኣብ ዝተሰናደ ዓለም ለኸ ኤግዚቢሽን ኢትዮጵያ ሒዛቶም ዝቐረበት ፍርያታት ወፃኢ ንግዲ ተዓዚቦም ፕሬዚዳንት እስማኤል ኦማር ጊሌን ቀዳማዊት እመቤት ካድራ መሐሙድን ፍርያት ቡን ኢትዮጵያ ሓዊሱ ፍርያታት ወፃኢ ንግዲ ዝተዓዘቡ ኣብ ጅቡቲ እናተኻየደ ዝርከብ መኽፈት ስነ ስርዓት ሳልሳይ ዓለም ለኸ ኤግዚቢሽን ንግዲ ብምርካብ እዩ كما قدرت أوروبيان كاب سلسته 17 تحساس 2023 عبد أن سالسي عالم لخي إكزيبيشن نقدي بمستاف إثيوبيا فريحات وطعن أما رأستات إنفستمنتن عالم لخي محبر السب نقدي نمفلات سفيح مدلاو كمز قبرت كاب إمباسي إثيوبيا عبد جيبوتي زرخبني حبريتا يرد